با درود با یک شما بینندگان بی‌نهایت عزیز، چون همیشه در صبح بر وقت شما عزیزان رو به تماشای نوید بمدادی دعوت میکنیم که خبرهای تاجیکستان و جهان رو به سهم شما میرسوند. امروز 21 ینوار و در پراگ همین حالا ساعت رسا 7 صبح است. بنا به خبرها شماره آنهایی که با گمان عضویت در سازمان ممنوع اخوان المسلمین در منطقه گوناگون تاجیکستان بازداشت شدند به 70 نفر رسیده است. 2 هفته پیش منابع رادیو زودی در مقامات انتظامی تاجیکستان از بازداشت 27 نفر خبر داده گفته بودند که احتمال این رقم افزایش یابد. یک مقام وزارت کارهای داخلی تاجیکستان که از جریان قضیه آگاه است گفت تا امروز حداقل نسبت به 70 نفر پرونده جنایتی شدند. با گفته منبع این افراد اساساً بر اساس ماده تشکیل فعالیت سازمان اکستریمیستی و عضویت در تشکیلاتی که فعالیتش در تاجیکستان منع شده است متهمند. برای این جنایت از 5 تا 10 سال زندان پیش بینی شده است، ولی مقامات هنوز این خبر را تصدیق یا رد نکردند. منبع‌های گوناگون از مناطق مختلف تاجیکستان چند فهرست افرادی را فرستادند که به گفته آنها بازداشت شدند. در بین آنها استادان دانشگاه‌ها، منصبداران دولتی، کارمندان بانک، روحانیان و غیره هستند. یک مقام بلندپایه دانشکده زبان‌های تاجیکستان در صحبت با رادیو زودی تصدیق کرد که 5 استاد این دانشکده از سوی مقامات دستگیر شدند. او گفت مقامات انتظامی به آنها هشدار دادند که از صحبت با رسانه‌ها در این باره خودداری ورزند. منبع افزود معلمان بازداشت شده از زبان عربی درس می‌دادند. رادیو زودی روز 20 ینوار به رهبریت وزارت کارهای داخلی تاجیکستان درخواست فرستاد تا واقعیت داشتن یا نداشتن خبرهای مربوط به بازداشت‌های اخیر را شرح بدهند. سازمان اخوان المسلمین که نامش در پیوند به بازداشت چند نفر در سرخط رسانه‌های تاجیکستان قرار دارد، از سال 2006 در کشور منع میباشد. در نتیجه آتش سوزی در یک خانه در ولایت تومسک روسیه که تاجیکان هم آنجا اجاره می نشستند 11 نفر کشته شدند و 2 تن دیگر جراحت برداشتند. وزارت ایالات فوق‌العاده روسیه گفت که حادثه شب و در روستای پریخولمیسکی در ناحیه اسینفسکی رخ داده است. آتش سوزی در خانه چوبین 208 متر مربع را فرا گرفته است و بام خانه هم فرو رفته است. به گفته مقامات خانه را یک شرکت چینی اجاره می‌داده است و در آن شهروندان چین، تاجیکستان و ازبکستان زندگی می‌کردند. کنسولگری ازبکستان در شهر نوسیبیرسک به خبرگزاری اینترفاکس گفته است که 5 نفر از قربانیان فاجعه مهاجران ازبک بودند. حالا معلوم نیست که در این ساختار شهروندان تاجیکستان آسیب دیدند یا نه. در رابطه با حادثه پرونده باز کردند و تحقیق ادامه دارد و بینندگان عزیز اگر در این باره تفصیلات نوی به دست آمد حتما برای شما خواهیم گفت. کمیسیون مرکزی انتخابات و رایپرسی تاجیکستان رویخط 70 نامزد به وکیل مجلس نمایندگان از حوزه یگانه جمهوری را تصدیق کرد. این نامزدها از 7 حزب سیاسی تاجیکستان برای ثبت نام و شرکت در انتخابات پارلمانی 1 مارس سال جاری پیشنهاد شدند. نمایندگان احزاب سیاسی کشور از 5 تا 28 نامزد برای شرکت در انتخابات پیشبری کردند که میان آنها از همه بیشتر نمایندگان حزب حاکم خلق دموکراتی میباشند. بیش از 32% نامزدهای پیشنهاد شده از روی خط حزبی زنان بودند. تا روز برگزاری انتخابات 1.5 ماه دیگر مانده است. نمایندگان برخی از احزاب سیاسی میگویند مقامات محلی در بعضی از ناحیه‌ها هنگام تهیه سندهای نمایندگان این حزب با کمیسیون مرکزی انتخابات مانع‌های حقوقی و سیاسی ایجاد کردند. در شهر و نواحی کشور آویزه‌ها با نوشتجات مختلف از فضای پیش از انتخاباتی درک می‌دهند. اما تحلیلگران بر این باورند که فضای پیش از انتخاباتی در کشور پر رقابت نیست و از حالا می شود نتیجه ها را تخمین کرد. انتخابات پارلمانی تاجیکستان روز 1 مارس امسال برگزار می شود. نمایندگان حزب‌ها و افراد علایده برای 63 کرسی مجلس نمایندگان پالاتای پایانی پارلمان رقابت می کنند. وکیلان در 5 سال یک بار انتخاب می شوند. پرزیدنت ازبکستان روز گذشته در نخستین جلسه سنات مجلس عالی این کشور نسبت عضویت در اتحادیه اقتصادی اوراسیا نظر داد. شوکت میرزیویف گفت که هرگز و به هیچ کسی استقلالیت را نمیدهد. مستقلیت در دست پرزیدنت است که مردم به او اعتماد دارد. ما عضو این اتحاد نمیشویم.
таъкид доштааст президенти ӯзбекистон. шавкат мирзиёев аз ҷумла афзудааст: мо баҳси нозир суду зиёнро меомӯзем ва қабл аз ҳар иқдоме манфиатҳои миллӣ ба назар гирифта мешавад. зимнан русия аз соли 2014 замони таъсиси иттиҳоди иқтисодии авросию тоҷикистонро барои пайвастан ба он ташвиқ мекунад. ин иттиҳод ки нахуст се кишвар русия, беларус ва қазоқистонро дар бар мегирифт, соли 2015 бо пайвастани арманистон ва қирғизистон қаламраваш васеътар шуд. тоҷикистон ҳам барои ворид шудан ба иттиҳоди мазкур саросима нест. як созмони ғайриҳукуматӣ дар Украина мегӯяд аз моҳи октябри соли 2018 то моҳи октябри соли гузашта 137 мавриди зӯроварӣ ва ҷанҷолу даъвои гурӯҳҳои миллатгаро дар кишварро сабт кардааст. созмони мазкур бо номи пажӯҳишгоҳи республика рӯзи 20 январ бо нашри гузорише гуфт ки зӯровариву ҳамлаҳо аксаран кори дасти гурӯҳҳои ифротии миллатгаро бо номи Си-14 ва Сипоҳи миллӣ будааст. Си-14 40 дафъа ҷанҷолу даъво кардааст ва аз ҷумла 10 бор ба афроди алоҳида зӯроварӣ нишон додааст. Сипоҳи миллӣ ҳам дар 30 мавриди ҷанҷолу даъво даст доштааст ва ба 15 нафар ҳам зӯроварӣ нишон додааст. ба гуфтаи ҷомеашиносони пажӯҳишгоҳи республика, ин гурӯҳҳо ба ақалиятҳои ҷинсӣ, ба аъзои ҳизбҳои сиёсӣ, намояндагони ҳукумат, хабарнигорон, тоҷирон, ҳунармандон ва ақалиятҳои милливу муҳоҷирон осеб расонданд. вазорати корҳои дохилӣ аз боздошти як зани 36-солаи сокини ноҳияи Бобоҷон Ғафуров хабар медиҳад. боздоштшуда ба қаллобӣ ба маблағи бузург муттаҳам мешавад. ба қавли ин ниҳод, аввалҳои ҳамин моҳ ин зан ба як сокини 35-солаи ноҳияи Бобоҷон Ғафуров ваъда додааст ки падари 69-солаашро, ки барои куштор 24 сол зиндонӣ шудааст, ба озодӣ мебарорад. барои ин хизматаш 120 000 сомонӣ талаб кардааст. ӯро 13 январ ба ҳангоми гирифтани маблағи мазкур боздошт мекунанд. ҳамчунин дар рафти тафтишот маълум карда шудааст ки соли 2015 боздоштшуда аз ҷабрдида барои озод намудани падараш $18,000 амрикоӣ гирифтааст. Кремл рӯзи 20 январ эълон кард ки додистони кӯли Русия Юрий Чайка пас аз 14 соли кор аз мақомаш канор рафтааст. хадамоти матбуотии Кремл гуфт президент Владимир Путин номзадии Игор Красновро ба мақоми додистони кӯл пешбарӣ кардааст. Краснов то ин дам дар вазифаи муовини раиси кумитаи тафтишоти Русия кор мекард. номзадии ӯро бояд палатаи болоии парлумон баррасӣ кунад. ба гуфтаи мақомот, Юрий Чайка 68 сола аст ва соли 2006 ба ин ҷониб дар ин вазифа мебошад. пешниҳоди Путин чанд рӯз пас аз он ба миён меояд ки қонунгузорон дар палатаи поёнии парлумон Думаи давлатӣ Михаил Мишустин сарвари на чандон хуб шинохташудаи андозро ба ҷои Дмитрий Медведев сарвазири пешин таъин карданд. Медведев ва кабинети вай рӯзи 15 январ пас аз суханронии ҳарсолаи Путин дар бораи вазъи кишвар истеъфо доданд. мақомоти интизомии Молдова як шаҳрванди Тоҷикистонро бо гумони узвият дар гурӯҳи тундрави давлати исломӣ дастгир карданд. мақомоти ин кишвар рӯзи 20 январ гуфтанд шаҳрванди 28-солаи Тоҷикистон ҳангоми убури марз бо шиносномаи қалбакии Украина боздошт шуд. расонаҳои Молдова аз қабли мақомоти ин кишвар навиштанд шаҳрванди Тоҷикистон ҳангоми убур аз марз ҳаяҷонзада буд ва ин чиз шубҳаи марзбононро ба бор овард. тафтиши санадҳои ин ҷавон нишон додааст ки шиносномаи украинии ӯ қалбакӣ буда, худаш ҳам ғайриқонунӣ ба воситаи роҳи заминӣ вориди Молдова шудааст. ин шаҳрванди Тоҷикистон ки номаш зикр намешавад, бо иттиҳомҳои иштирок дар низои мусаллаҳонаи кишварҳои дигар ва ширкат дар амалҳои террористӣ таҳти пайгарди мақомоти тоҷик будааст. дар ҳоли ҳозир ин шаҳрванди Тоҷикистон ба боздоштгоҳи Молдова интиқол ёфта, санадҳояш барои баррасӣ ба Тоҷикистон фиристода шуданд. طبق اطلاع مقامات تاجیکستان نزدیک 2000 شهروند کشور در جنگ‌های سوریه و عراق شرکت داشتند. قبلا برخی از این افراد در مرز اوکراین بازداشت شده، برخی آنها به کشور استرداد شدند. و بینندگان عزیز، چون همیشه در پایان صحبت من برای شما از قرب اسعار خارجی یادآور می‌شویم که از طرف بانک ملی این گونه تعیین شده است: $1 سومانی و 69 درم است، یک یورو 10 سومانی و 74 درم و 1000 روبل روسی 157 سومانی ارزش دارد. سپاس میگم که طول 10 دقیقه ما رو همراهی کردید و من با خبرهای بیشتر از این در دوام روز حتما در خدمت شما عزیزان قرار خواهم گرفت. و اگر تو اون وقت شما هم ویدیویی داشتید، خبری داشتید و یا عکسی داشتید، لطفاً در اختیار رادیوی آزادی بگذارید. سپاس میگم از همکاری شما، از توجهتان و از آن که همه روزه با رادیوی آزادی هستید. روز و روزگارتان خوش باشد.